ۋەتەندىن كەلگەن ئۇچۇرلار. خىتاي ئۇيغۇرلارنى خىتايلاشتۇرۇش ھەرىكىتىنى داۋاملاشتۇرماقتا. 2021-يىلى 5-ئاينىڭ 12-كۈنى ئۇيغۇر ئاخبارات مەركىزىگە كەلگەن ئۇچۇردا بىلدۈرۈلۈشىچە، شەرقىي تۈركىستاندا مىللىي مەدەنىيەتكە مۇناسىۋەتلىك بۇيۇملار چەكلەنمەكتە. مىللىي يوسۇندىكى پەردە، داستۇرخان قاتارلىق نەرسىلەر خوتەن شەھىرىدە خېلى بالدۇرلا يىغىۋېلىنغان بولۇپ، ئاھالىلەرنىڭ داستۇرخان سېلىپ، سۇپىدا ئولتۇرۇپ تاماق يېيىشى چەكلەنگەن. پەقەت ئۈستەل ئورۇندۇقتا تاماق يېيىشكە مەجبۇرلانغان. كىشىلەر ئۇيغۇرچە كارىۋاتلار چەكلىنىپ، خىتايچە ئۇسۇلدىكى كارىۋات ئىشلىتىشكە مەجبۇرلانغان. ھەر كۈنى دېگۈدەك تازىلىق تەكشۈرۈشنى باھانە قىلىپ، ئۆي ئاختۇرۇلىدىغان بولۇپ، ئاھالە كومىتېت خادىملىرى يوتقان كۆرپىلەرنىڭ ئارىسىغىمۇ قول تىقىپ تەكشۈرىدىكەن. مۇشۇنى باھانە قىلىپ، بىرەر نەرسە يوشۇرۇپ قويدىمۇ يوقمۇ دەپ، ھەممە يەرنى تەكشۈرىدىكەن. ھازىر كىشىلەر ئۆيلىرىنىڭ ئۆگزىلىرىگىمۇ بىرەر تال ياغاچ چاغلىق نەرسە قويسا بولمايدىكەن. ئۆگزىلەر سۈپۈرۈلگەن بولۇشى كېرەك بولۇپ، كامېرادىن ئۆگزىلەرمۇ كۆزىتىلىپ تۇرىدىكەن. خىتاي دائىرىلىرى ئۇيغۇر پائالىيەتچىلەرنىڭ تۇغقانلىرىغا قارىتا جەمئىيەتتىن تامامەن يېتىم قالدۇرۇش سىياسىتىنى قوللانماقتا. 2021-يىلى 5-ئاينىڭ 7-كۈنى ئۇيغۇر ئاخبارات مەركىزىگە كەلگەن ئۇچۇردا بىلدۈرۈلۈشىچە، خىتايلار شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر پائالىيەتچىلىرىنىڭ تۇغقانلىرىغا قارىتا ۋەھشىيانە ھۇجۇمغا ئۆتۈشنى قارار قىلغان بولۇپ، قەشقەرنى سىناق قىلغان ئاساستا ۋەتەن سىرتىدىكى پائالىيەتچىلەرنىڭ ئائىلە تاۋابىئاتلىرى ۋە يېقىن ئۇرۇق-تۇغقانلىرىغا قارىتا جەمئىيەتتىن ئايرىش جازاسىنى قوللىنىشنى باشلىغان. يەنى يېزا-كەنت، شەھەر-بازارلىق ئاھالە كومىتېتلىرىدا ھەر دۈشەنبە ئۆتكۈزۈلىدىغان بايراق چىقىرىش مۇراسىمىدا ئۇلارنى ئايرىم تۇرغۇزۇپ قويۇش ۋە ئۇلارغا سالام-سائەت باردى-كەلدى قىلغانلارنى ئۆزىنى تەكشۈرۈش ۋە ئۇلار بىلەن قايتا سالام-سائەت باردى-كەلدى قىلماسلىق ھەققىدە ۋەدە بېرىش، ئۇلارغا قارىتا جەمئىيەتتىن تامامەن يېتىم قالدۇرۇش سىياسىتىنى قوللانغان. ئۈرۈمچىدىكى يوپۇرغا مەھەللىسى مەسچىتى ۋە ئىسلام ئۇنىۋېرسىتېتى ئارقا كوچىسىدىكى مەسچىت چېقىۋېتىلگەن. 2021-يىلى 5-ئاينىڭ 7-كۈنى ئۇيغۇر ئاخبارات مەركىزىگە كەلگەن ئۇچۇردا بىلدۈرۈلۈشىچە، ئۈرۈمچى شەھىرى تەڭرىتاغ رايونىدىكى ئاق مەسچىت، نوغاي مەسچىتى ۋە چوڭ بازار مەسچىتىدىن باشقا ھەممە ئۇيغۇر مەسچىتلىرى تاقالغان. ئۈرۈمچىدىكى يوپۇرغا مەھەللىسى مەسچىتى ۋە ئىسلام ئۇنىۋېرسىتېتى ئارقا كوچىسىدىكى مەسچىت چېقىۋېتىلگەن. بۇ رامىزاندىمۇ شەرقىي تۈركىستاندا ھېچبىر تاراۋىھ نامىزى ئوقۇلمىغان. قەشقەر ھېيتگاھ ئالدىدىكى ھېيتلىق ساما ئۈچۈن خىتاي دائىرىلىرى كەنت، مەھەللىلەردىن سان بەلگىلەپ مەشىق قىلدۇرغان. ئۈرۈمچىدىمۇ شۇنداق تەشكىللىك ساما ئورۇنلاشتۇرغان. تۇتقۇن قىلىش ھەرىكىتى ماي ئېيىدىن باشلاپ پۈتۈن ۋەتىنىمىز مىقياسىدا ئومۇميۈزلۈك يولغا قويۇلغان. 2021-يىلى 5-ئاينىڭ 7-كۈنى ئۇيغۇر ئاخبارات مەركىزىگە كەلگەن ئۇچۇردا بىلدۈرۈلۈشىچە، غۇلجىنى نۇقتا قىلىپ تۇرۇپ باشلانغان تۇتقۇن قىلىش ھەرىكىتى ماي ئېيىدىن باشلاپ پۈتۈن شەرقىي تۈركىستان مىقياسىدا ئومۇميۈزلۈك يولغا قويۇلغان. ئاساسلىق تۇتقۇن قىلىش ئوبيېكتلىرى ئىلگىرىكى تۇتقۇندا ئامان قالغان، قايتىپ چىققاندىن كېيىن خىتاينىڭ ئىشقا ئورۇنلاشتۇرغان زاۋۇتلىرىغا بېرىپ ئىشلەشتىن باش تارتقان، سەۋەبسىز ئىككى قېتىمدىن ئارتۇق بايراق چىقىرىش پائالىيىتىگە قاتناشمىغانلار، يەرلىرى تارتىۋېلىنغان دېھقانلارنىڭ 14 ياشتىن يۇقىرى، تولۇقسىزنى تۈگىتىپ، ئوقۇشتىن توختاپ قالغان پەرزەنتلىرى، بۇلتۇر ئالىي مەكتەپنى پۈتتۈرۈپ، ئىش كۈتۈپ تۇرغان ياشلار بولغان. يېڭى زېلاندىيە خىتاي ھۆكۈمىتى بىلەن قويۇق مۇناسىۋەت ئورنىتىشنى خالايدۇ. ياپونىيە ۋاقتى گېزىتىنىڭ 7-مايدىكى خەۋىرىدە دېيىلىشىچە، تىنچ ئوكيان دىپلوماتىيە مىنىستىرى يېڭى زېلاندىيە ھۆكۈمىتىنىڭ خىتاي بىلەن تېخىمۇ يېقىن مۇناسىۋەت ئورنىتىپ، سودا مۇناسىۋىتىدىن ھالقىپ، كىشىلىك ھوقۇق مەسىلىسىدە ئىختىلاپقا يول قويىدىغانلىقىنى بىلدۈرگەن. يېڭى زېلاندىيىنىڭ خىتاي ھۆكۈمىتى بىلەن ئاساسلىق سودا مۇناسىۋىتى بار بولسىمۇ، لېكىن ئۆكتەبىردە ئىككىنچى قېتىم ۋەزىپىگە ئولتۇرغان باش مىنىستىر جاسىندا ئاردېرن خىتاينى ئۇيغۇر مەسىلىسى ۋە خوڭكوڭدىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى توغرىسىدا ئەيىبلىگەن ۋە بېيجىڭنىڭ ئاگاھلاندۇرۇشىغا قارىماي، تەيۋەننىڭ دۇنيا سەھىيە تەشكىلاتىغا قاتنىشىشىنى قوللىغان. بۇلتۇر ۋەزىپىگە ئولتۇرغان تاشقى ئىشلار مىنىستىرى ماھوتا ئالدىنقى ئايدا ئامېرىكا، ئەنگلىيە، كانادا ۋە ئاۋسترالىيەنى ئۆز ئىچىگە ئالغان بەش دۆلەت ئاخباراتىنىڭ رولىنى كېڭەيتىشتىن بىئارام بولغانلىقىنى، بۇ بەش دۆلەتنىڭ كىشىلىك ھوقۇق جەھەتتىكى يېتەكچى كۈچ بولۇشىنىڭ ھاجىتى يوقلۇقىنى ئېيتقان. ئادىداس كەلگۈسى ئىستىقبالى ئۈچۈن خىتاينىڭ بايقۇتىغا پىسەنت قىلمىدى. رويتېرس ئاگېنتلىقىنىڭ 7-مايدىكى خەۋىرىگە قارىغاندا، گېرمانىيە تەنتەربىيە كىيىم-كېچەك شىركىتى ئادىداس خىتاينىڭ 3-ئايدىكى بايقۇتىنى ئۆز مەھسۇلاتىغا قىسقا مۇددەتلىك تەسىر كۆرسىتىدۇ دەپ قاراپ، 2021-يىلدىكى سېتىش مۆلچەرىنى ئۆستۈرگەن بولۇپ، ئۇلار چوڭ تىپتىكى تەنھەرىكەت مۇسابىقىسىنىڭ ئەسلىگە كېلىشىنىڭ مەھسۇلات ئېھتىياجىنى ئاشۇرىدىغانلىقىنى تەخمىن قىلغان. ئادىداس دەسلەپتە ئېھتىياجنىڭ شىددەت بىلەن تۆۋەنلەپ كەتكەنلىكىنى بايقىغان بولسىمۇ، لېكىن سېتىش ئاستا-ئاستا ئەسلىگە كېلىپ، يېقىنقى بىر نەچچە ھەپتە ئىچىدىلا خىتايدىكى سېتىلىش ئەندىزىسى سەۋەبىدىن چۈشۈپ كەتكەن ئادىداسنىڭ پاي باھاسى 8,2% ئۆسكەن ۋە گېرمانىيە كۆك ئۆزەك كۆرسەتكۈچىدىكى ئەڭ چوڭ پايدا ئالغۇچى بولۇپ قالغان. خىتاي ئۇيغۇر ھوقۇقىنى تەكشۈرۈشنى كەينىگە سۈردى. ئامېرىكا ئاۋازىنىڭ 11-مايدىكى خەۋىرىگە قارىغاندا، خىتاي ھۆكۈمىتى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئەزا دۆلەتلەرنى چارشەنبە كۈنى ئۆتكۈزۈلىدىغان غەربتىكى بىر قانچە دۆلەت ۋە ھوقۇق تەشكىلاتلىرى ساھىبخانلىقىدىكى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق يىغىنىغا قاتناشماسلىققا چاقىرغان بولۇپ، كونا ئادىتى بويىچە ئۆزىنىڭ شەرقىي تۈركىستاندىكى رەزىل قىلمىشلىرىنى رەت قىلغان. خىتاينىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئۆمىكى بايانات ئېلان قىلىپ، كەپ تارتماستىن، شەرقىي تۈركىستان ۋەزىيىتىنى تارىختىكى ئەڭ ياخشى، ئەڭ مۇقىم ۋەزىيەت دەپ بىلجىرلاش بىلەن بىرگە، ئامېرىكا ۋە ئۇنىڭ ئىتتىپاقداشلىرىغا شەرقىي تۈركىستان مەسىلىسىدىن پايدىلىنىپ، خىتايدا قالايمىقانچىلىق پەيدا قىلماقچى دەپ بۆھتان چاپلىغان ۋە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى شەرقىي تۈركىستانغا ئائىت يىغىننىڭ ئەمەلدىن قالدۇرۇلۇشىنى تەلەپ قىلغان. ئامېرىكا، ئەنگلىيە، گېرمانىيە كىشىلىك ھوقۇقنى كۆزىتىش تەشكىلاتى، خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قاتارلىق بىر قانچە دۆلەت ۋە تەشكىلات خىتاينىڭ قارشىلىقىغا قارىماي، بۇ يىغىنغا ئاۋاز قوشقان بولۇپ، ئەنگلىيەنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تۇرۇشلۇق باش ئەلچىسى باربارا ۋۇدۋارد شەرقىي تۈركىستان ۋەزىيىتىنى دەۋرىمىزدىكى ئەڭ ئېغىر كىشىلىك ھوقۇق كىرىزىسى دەپ ئاتىغان. ئالما تەمىنلەش زەنجىرى شەرقىي تۈركىستاندىكى مەجبۇرىي ئەمگەك بىلەن چېتىشلىقكەن. ھىندىستاندىكى تىبەت خەۋەرلەر تورىنىڭ 12-مايدىكى خەۋىرىدە دېيىلىشىچە، پەن-تېخنىكا ماگناتى بولغان ئالما شىركىتىنى تەمىنلەيدىغان يەتتە شىركەت شەرقىي تۈركىستاندىكى مەجبۇرىي ئەمگەك بىلەن ئالاقىدار دەپ ئەيىبلەنگەن بولۇپ، بۇ يەتتە شىركەتنىڭ ئالتىسى خىتاي ھۆكۈمىتىنىڭ مەجبۇرىي ئەمگەك بىلەن تەمىنلەيدىغان پروگراممىلىرىغا قاتناشقان. ئىلگىرى مۇشۇنىڭغا ئوخشاش ۋەقەلەر بىلەن ئەيىبلەنگەن ئالما شىركىتى ھازىرغا قەدەر ئۆزىنىڭ مەجبۇرىي ئەمگەككە قارىتا كەڭ قورساق سىياسىتى بارلىقىنى ئىزچىل بىلدۈرۈپ كەلگەن بولۇپ، 2020-يىلى 3-ئايدا ئاۋسترالىيە ئىستراتېگىيەلىك سىياسەت تەتقىقات ئورنى ئالما تەمىنلەش زەنجىرىنىڭ ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىگە چېتىشلىق ئىكەنلىكىنى بايقىغان. دۇنيادىكى 50 تەسىرى ئەڭ كۈچلۈك لىدېر. ئامېرىكا دىنىي ئەركىنلىك كومىتېتىنىڭ كومىسسارى نۇرى تۈركەل ئامېرىكىدا چىقىدىغان بايلىق ژۇرنىلىدا دۇنيادىكى 50 تەسىرى ئەڭ كۈچلۈك لىدېر تىزىملىكىگە كىرگۈزۈلگەن بولۇپ، 1998-يىلى ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ پاناھلىقىغا ئېرىشكەندىن بېرى داڭلىق كىشىلىك ھوقۇق رەھبىرى سۈپىتىدە نام قازانغان. نۇرى تۈركەل ئۆتكەن يىلى ئاۋام پالاتاسىنىڭ باشلىقى نەنسى پېلوسى تەرىپىدىن ئامېرىكا خەلقئارا دىنىي ئەركىنلىك كومىتېتىنىڭ كومىسسارى بولۇپ تەيىنلەنگەن ۋە پارلامېنتنىڭ شەرقىي تۈركىستاندىكى مەجبۇرىي ئەمگەككە چېتىشلىق تاۋارلارنى چەكلىشىگە تۈرتكە بولغان. نۇرى تۈركەل بىر ئۇيغۇر بولۇش سۈپىتى بىلەن ھازىرغا قەدەر ئۇيغۇر داۋاسىدا ئاكتىپ خىزمەت قىلىپ كەلمەكتە. تۈركىيەدىكى ئۇيغۇر ئوقۇغۇچىلارغا تابلېت ئېلىپ بېرىش سەپەرۋەرلىكى ياخشى ئۈنۈم بەردى. دوكتور ئەركىن سىدىق باشچىلىقىدىكى ئۇيغۇر پروجېكت فوندى ئۇيغۇر يار فوندىنىڭ چاقىرىقىغا ئاۋاز قوشۇپ يىغقان ئىئانىنىڭ ئاخىرقى مىقدارىغا 19 دانە تابلېت سېتىۋېلىپ، ئىلتىماس قىلغۇچى ئۇيغۇرلارنىڭ ئادرېسىغا ئەۋەتىپ بېرىلگەن. رامىزان ئېيىدا جەمئىي 31 دانە تابلېت ئەۋەتىپ بېرىلدى. تۈركىيەدىكى ئۇيغۇر ئوقۇغۇچىلارغا تابلېت ئېلىپ بېرىش سەپەرۋەرلىكى بۈگۈنگىچە ياخشى نەتىجە بىلەن داۋاملىشىپ، جەمئىي 130 دانە تابلېت ئۇيغۇر پەرزەنتلىرىنىڭ قولىغا تەگكەن. تەلەيلىكلەرنىڭ گۇناھكارلىق تۇيغۇسى. ھازىرقى زامان پسىخىكا ئىلمىدە ھايات قالغانلارنىڭ گۇناھكارلىق تۇيغۇسى دەيدىغان بىر ئاتالغۇ بولۇپ، بۇ ئاتالغۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا ھايات قالغانلاردا، بولۇپمۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشى مەزگىلىدە گېرمانىيە ناتسىستلىرىنىڭ ئىرقىي قىرغىنچىلىقىدىن ھايات قالغان يەھۇدىيلاردا كۆرۈلگەن پسىخىكىلىق ئۆزگىرىشلەرنى كۆزىتىش نەتىجىسىدە ئوتتۇرىغا چىققان بولۇپ، شۇنىڭدىن كېيىن بۇ ھەقتە ئىزچىل تەتقىقاتلار ئېلىپ بېرىلغان. ئۇنداقتا، ھايات قالغانلارنىڭ گۇناھكارلىق تۇيغۇسى قانداق بىر تۇيغۇ؟ ئۇ قانداق ئەھۋالدا پەيدا بولىدۇ؟ كىملەر بۇ ھايات قالغانلار قاتارىغا كىرىدۇ؟ ئۇنىڭ كونكرېت ئالامەتلىرى نېمىلەردىن ئىبارەت؟ ھايات قالغانلارنىڭ گۇناھكارلىق تۇيغۇسى دېگىنىمىز خەتەرگە ياكى تەھدىتكە يولۇققان ئىنسانلار ئىچىدە ھايات قالغانلاردا پەيدا بولىدىغان گۇناھكارلىق تۇيغۇسى بولۇپ، ئۇ ئاساسلىقى مەلۇم پاجىئەلىك ۋەقەدە ھايات قالغانلارنىڭ، ئۇ پاجىئەدە زەخمى بولۇپ ياكى ئۆلۈپ كەتكەنلەرنىڭ ھاياتىنى قۇتقۇزۇش ئۈچۈن بىر ئىش قىلالمىغانلىقى سەۋەبىدىن پەيدا بولغان ئۆز-ئۆزىنى ئەيىبلەش تۇيغۇسى بولۇپ، ئۇ بەزىدە تەلەيلىكلەرنىڭ گۇناھكارلىق تۇيغۇسى دەپمۇ ئاتىلىدۇ. ھايات قالغانلارنىڭ گۇناھكارلىق تۇيغۇسى ئادەتتە ئۇرۇش، تەبىئىي ئاپەت، قاتناش ۋەقەسى قاتارلىق ھەر خىل خەتەر ياكى پاجىئەلەرنى باشتىن كەچۈرگەن، بىراق ئۆزلىرى زەخمىگە ئۇچرىمىغان ياكى ھايات قالغانلاردا ھەم شۇنداقلا ئۇرۇق-تۇغقان ۋە دوست-بۇرادەرلىرىنىڭ خەتەر، تەھدىت ۋە پاجىئەلەرگە دۇچ كېلىۋاتقانلىقىنى كۆرۈپ، ئاڭلاپ تۇرۇپ، ئۇنىڭ ئۈچۈن ھېچ ئىش قىلمىغانلار ئارىسىدا پەيدا بولىدۇ. بۇنداق دېگەنلىك ھەرگىزمۇ زەخمىگە ئۇچرىمىغان ۋە ياكى ھايات قالغانلارنىڭ ھەممىسىدە شۇنداق تۇيغۇ پەيدا بولىدۇ ياكى پەيدا بولغان ئۇ تۇيغۇنىڭ دەرىجىسى ئوخشاش بولىدۇ دېگەنلىك ئەمەس. بەزىلەردە يەڭگىل بولسا، بەزىلەردە ئەھۋال بىراز ئېغىر بولىدۇ. بەزىلەردە تېز بولسا، يەنە بەزىلەردە ئاستا-ئاستا پەيدا بولىدۇ. يەنە بەزىلەردە بولسا ئۇ خىل تۇيغۇ ئۇنچە ئېنىق بولماسلىقى مۇمكىن. ھايات قالغانلارنىڭ گۇناھكارلىق تۇيغۇسىنىڭ كونكرېت ئالامەتلىرى تۆۋەندىكىچە. بىرىنچى، زەخمە پەيدا قىلغان ھادىسە ۋە ياكى پاجىئە يۈز بەرگەن نەق مەيدان كۆز ئالدىدىن كەتمەسلىك. ئىككىنچى، زەخمە پەيدا قىلغان ھادىسە ۋە ياكى پاجىئە توغرىسىدا ھەددىدىن زىيادە ئويلاش ۋە ياكى ئۇلارنى ئويلاشتىن ئۆزىنى توختىتالماسلىق. ئۈچىنچى، كەيپىياتى ئاسان بۇزۇلۇش ۋە ئاسان ياكى سەۋەبسىز ئاچچىقلىنىش. تۆتىنچى، چارىسىزلىق ۋە يالغۇزلۇق ھېس قىلىش، ئۈمىدسىزلىنىش، چۈشكۈنلىشىش. بەشىنچى، ئۆز-ئۆزىنى ئەيىبلەش ۋە ئۆز-ئۆزىنى ئىنكار قىلىش، بىر تەرەپتىن ئۆزىنى يېتەرلىك تىرىشچانلىق كۆرسىتەلمىدىم دەپ ئەيىبلىسە، يەنە بىر تەرەپتىن مەن نېمە قىلسام بىكار دەپ ئۆز-ئۆزىنى ئىنكار قىلىش. ئالتىنچى، قورقۇنچ تۇيغۇسى پەيدا بولۇش ۋە روھىي كەيپىياتى قالايمىقان بولۇش. يەتتىنچى، ماغدۇرسىزلىق ھېس قىلىش ۋە ياكى ھەرىكەتلەندۈرگۈچ كۈچ كەم بولۇش. سەككىزىنچى، ھاياتتىن ھۇزۇرلىنالماسلىق، ھەر دائىم زىددىيەتلىك تۇيغۇدا بولۇش، بىر تەرەپتىن ئۆلۈمدىن باشقىسى تاماشا دەپ ئۆز-ئۆزىگە تەسەللى بېرىپ، ئۆزىنى ھاياتتىن ھۇزۇر ئېلىشقا دەۋەت قىلسىمۇ، بىراق ئارقىدىنلا زەخمە پەيدا قىلغان ھادىسە ۋە ياكى پاجىئەلەر كۆز ئالدىغا كېلىۋېلىپ، ھەر خىل كۆڭۈل ئېچىش پائالىيەتلىرىدىن ۋاز كېچىش ۋە ياكى ئۆزىنى ئىنكار قىلىش. ئۆزى ياقتۇرىدىغان مۇزىكىنى ئاڭلاپ ياكى ئۆزى ياخشى كۆرىدىغان كونسېرتنى كۆرۈپ، يېرىمىغا كەلگەندە، ئۇشتۇمتۇت ئۆزىنىڭ قىلىۋاتقىنى خاتا دەپ قاراپ، دەرھال ئۇنىڭدىن ۋاز كېچىش، ھەتتا باشقىلارنىڭ شۇنداق قىلىشىنى ئەيىبلەش ۋە ئۇلارغا قارشى چىقىش. توققۇزىنچى، ئۇيقۇ بىنورمال بولۇش، يەنى بەزىدە كۆپ ئۇخلاش، بەزىدە ئۇخلىيالماسلىق، داۋاملىق قاباھەتلىك چۈش كۆرۈش، يېرىم كېچىدە ئۇشتۇمتۇت ئويغىنىپ كېتىش. 10-، باش ياكى مۇسكۇللار ئاغرىش، دائىم راھەتسىزلىك ھېس قىلىش. 11-، سەۋەبسىز كۆڭلى ئاينىش ۋە ياكى ئاشقازان ئاغرىش. 12-، ئىشتىھاسى بىنورمال بولۇش، بەزىدە كۆپ تاماق يېسە، بەزىدە تاماق يېگۈسى كەلمەسلىك. 13-، ئىجتىمائىي ئالاقىنى ئازلىتىش، باشقىلاردىن ئۆزىنى قاچۇرۇش، يالغۇزلۇقنى خالاش. 14-، ئۆزىنى ئۆلتۈرۈۋېلىش خىيالى پەيدا بولۇش ياكى ئۆزىنى ئۆلتۈرۈۋېلىشنى ئويلاش. ئۇنداقتا ئۇيغۇرلار ئىچىدە كىملەر ھايات قالغانلار ياكى تەلەيلىكلەر ھېسابلىنىدۇ؟ ۋەتەندە يۈز بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقتىن قۇتۇلۇپ، ئەركىن دۇنياغا چىققان لاگېر شاھىتلىرى ۋە گەرچە لاگېرلاردا يېتىپ باقمىغان بولسىمۇ، ۋەتەندىكى پاجىئەلەرگە شاھىت بولغان ۋە ۋەتەندىن ئايرىلىپ، ئەركىن دۇنياغا قېچىپ چىققانلارنىڭ ھەممىسى ھايات قالغانلار ھېسابلىنىدۇ. ئۇندىن باشقا، ۋەتەندە ئۇرۇق-تۇغقانلىرى، دوست-بۇرادەرلىرى ئۆلتۈرۈلگەن، لاگېرلارغا قامالغان ۋە ياكى ھەر خىل جازالارغا ئۇچرىغان، ئەمما ئۆزلىرى ۋەتەن سىرتىدا بولغاچقا، ئۇ پاجىئەلەرگە دۇچ كەلمىگەن، جۈملىدىن ۋەتەن، مىللەتنىڭ ئەھۋالىغا كۆڭۈل بۆلىدىغان، مىللەتنىڭ تەقدىرىدىن ئەندىشە قىلىدىغان ھەر بىر ئۇيغۇر تەلەيلىكلەر ھېسابلىنىدۇ. مۇھاجىرەتتىكى ھەر بىر ئۇيغۇر ئەگەر ۋەتەن ئىچىدە بولسا، ۋەتەندىكىلەر دۇچ كەلگەن پاجىئەلەرگە يولۇقۇشى مۇمكىن بولغاچقا، ئەگەر ۋەتەندىكى ۋەزىيەت ياخشىلانمىسا، ئۇرۇق-تۇغقان، دوست-بۇرادەرلەر ئۇ پاجىئەلەردىن قۇتۇلالمىسا، ۋاقىتنىڭ ئۆتۈشى بىلەن كۆپ ساندىكى ئۇيغۇرلاردا ئازدۇر-كۆپتۇر ھايات قالغانلارنىڭ گۇناھكارلىق تۇيغۇسى ياكى تەلەيلىكلەرنىڭ گۇناھكارلىق تۇيغۇسى پەيدا بولۇشى مۇمكىن. ئەگەر بىز مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلارنىڭ پسىخىكا ئەھۋالىغا يېقىندىن دىققەت قىلساق، بىر قىسىم قېرىنداشلاردىكى ھايات قالغانلارنىڭ گۇناھكارلىق تۇيغۇسىنى پەرق ئەتمەك ئۇنچە قىيىن ئەمەس. مەسىلەن، ھەر خىل ئىجتىمائىي تاراتقۇلاردا بىر قىسىم قېرىنداشلارنىڭ كەيپىياتىنىڭ ئاسان بۇزۇلىدىغانلىقىنى، ناھايىتى ئاسان رەنجىيدىغانلىقىنى، خاپا بولىدىغانلىقىنى ۋە ياكى سەۋەبسىز ئاچچىقلىنىۋاتقانلىقىنى ھەر كۈنى دېگۈدەك كۆرۈپ تۇرىمىز. بەزى قېرىنداشلار ئەگەر ھاياتىدا يۈز بەرگەن خۇشاللىق ئىشلارنى ۋە ياكى ئۆزى ياخشى كۆرىدىغان مۇزىكا ۋە سەنئەت كېچىلىكلىرىنى ئىجتىمائىي تاراتقۇلاردا باشقىلار بىلەن ئورتاقلاشسا، بەزىلىرىمىز دەرھاللا تەنە سۆزلەر بىلەن ئۇلارنى ئەيىبلەيمىز ياكى ئۆزىمىز بۇرۇن ھۇزۇرلىنىدىغان ھەر خىل كۆڭۈل ئېچىش پائالىيەتلىرىدىن بۇرۇنقىدەك ھۇزۇرلىنالمايمىز. دائىم ئۆزىمىزنى ئەيىبلەيمىز ياكى چارىسىزلىك ھېس قىلىمىز. دۇنيانىڭ ئادالەتسىزلىكىدىن، باشقىلارنىڭ بىزگە ياردەم قىلمىغانلىقىدىن شىكايەت قىلىمىز. ئاخىرىدا ھەممە نەرسىدىن ئۈمىدىمىزنى ئۈزۈپ، ئېغىر دەرىجىدە چۈشكۈنلۈككە چۆمۈشىمىز، نېمە قىلىشىمىزنى بىلەلمەسلىكىمىز مۇمكىن. 2018-يىلى توردا ئېلىپ بېرىلغان بىر قېتىملىق راي سىناشتا، راي سىناشقا قاتناشقانلارنىڭ 4 پىرسەنتى دائىم ئۆزىنى ئۆلتۈرۈۋېلىشنى ئويلايمەن دەپ جاۋاب بەرگەن بولسا، 19 پىرسەنتى بەزى ۋاقىتلاردا ئۆزۈمنى ئۆلتۈرۈۋېلىشنى ئويلايمەن دەپ جاۋاب بەرگەن بولۇپ، جەمئىي 23 پىرسەنت ئادەم ئۆزىنى ئۆلتۈرۈۋېلىشنى ئويلاپ باققان. بۇ نىسبەت ئامېرىكىدا ئۆزىنى ئۆلتۈرۈۋېلىشنى ئويلاپ باققانلارنىڭ نىسبىتىدىن تەخمىنەن ئالتە ھەسسە يۇقىرى بولغان. ئۆزىنى ئۆلتۈرۈۋېلىشنى ئويلىغان بەزى قېرىنداشلارنىڭ بىلدۈرۈشىچە، ئاتا-ئانىسى ئۇلارنى مىڭ بىر مۇشەققەتتە بېقىپ چوڭ قىلغان بولسىمۇ، بىراق ئۇلارنىڭ بېشىغا دەرد-ئەلەم كەلگەندە ئۇلارنىڭ يېنىدا بولالمىغان، ئۇلار ئۈچۈن ھېچ ئىش قىلالمىغانلىقىدىن بەك ئۆكۈنگەن ۋە شۇ سەۋەبتىن ھاياتىنى ئاخىرلاشتۇرۇش ئارقىلىق ئۇ ئازابتىن قۇتۇلۇشنى ئويلىغان. بۇ تىپىك ھايات قالغانلارنىڭ گۇناھكارلىق تۇيغۇسى بولۇپ، ئىشىنىمەنكى، بۇ خىل تۇيغۇدىكى قېرىنداشلار مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلار ئارىسىدا ھەرگىز ئاز ئەمەس. ئۇنداقتا بىز قانداق قىلىپ بۇ ھايات قالغانلارنىڭ گۇناھكارلىق تۇيغۇسىدىن غالىب كېلەلەيمىز؟ مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلار ئارىسىدا ھايات قالغانلارنىڭ گۇناھكارلىق تۇيغۇسىنىڭ پەيدا بولۇشىنىڭ ئاساسلىق سەۋەبى ۋەتەندە يۈز بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق بولۇپ، ئۇ ئاخىرلاشمىغۇچە، خەلقىمىز ھەقىقىي تۈردە ئەركىنلىككە چىقمىغۇچە، بىزدىكى بۇ ھايات قالغانلارنىڭ گۇناھكارلىق تۇيغۇسى تۈگىمەسلىكى مۇمكىن. بىراق، شۇنداقتىمۇ، ئەگەر بىز بۇ مەسىلىنى تونۇپ يېتىپ، ئۇنىڭ ئۈستىدىن چارە-تەدبىر قوللىنالمىساق، خەلقىمىز روھىي جەھەتتىن ئېغىر مەسىلىلەرگە دۇچ كېلىشى مۇمكىن. ئەگەر مۇھاجىرەتتىكى خەلقىمىز روھىي جەھەتتە زەربىگە ئۇچرىسا، ئۈمىدىنى يوقاتسا، چۈشكۈنلەشسە، بۇ دەل خىتاي ھاكىمىيىتىنىڭ ئۈمىد قىلغىنى بولۇپ، بىز ھەر جەھەتتىن قوشلاپ زىيان تارتىشىمىز مۇمكىن. چۈنكى ئىنساننىڭ روھىي ھالىتى ۋە پسىخىكىسى ساغلام بولمىسا، ئۇنىڭ تەپەككۇرى ساغلام بولمايدۇ. تەپەككۇرى ساغلام بولمىسا، توغرا ھۆكۈم چىقىرالمايدۇ ۋە نەتىجىدە توغرا تەدبىر ئېلىشقا تەسىر يېتىدۇ. شۇڭا خەلقىمىز ئۆزىنىڭ ۋە ۋەتەندىكى ئۇرۇق-تۇغقان، دوست-بۇرادەرلىرى ئۈچۈن روھىي جەھەتتە ساغلام ياشىشى ھەر خىل پسىخىكىلىق مەسىلىلەردىن ساقلىنىشى كېرەك. ھايات قالغانلارنىڭ گۇناھكارلىق تۇيغۇسى ئۈستىدىن غالىب كېلىشكە تىرىشچانلىق كۆرسىتىشى كېرەك. بىرىنچى، جاۋابكارلىقنىڭ كىمدە ئىكەنلىكى توغرىسىدا ھەر دائىم ئۆزىمىزنى ئەسكەرتىپ تۇرۇشىمىز ۋە ئۆزىمىزنىڭ قولىمىزدىن كېلىشىچە تىرىشچانلىق كۆرسىتىشكە تىرىشىشىمىز كېرەك. ئىككىنچى، كۆڭۈلسىزلىكلەرنى يېڭىپ، قايغۇنى كۈچكە ئايلاندۇرالايدىغانلىقىمىز توغرىسىدا ھەر دائىم ئۆزىمىزنى ئەسكەرتىپ تۇرۇشىمىز. ئەگەر بىز ئۆزىمىزنى يوقىتىپ قويساق، دوستىمىز ئەمەس، دۈشمىنىمىزنى خوش قىلىدىغانلىقىمىزنى تونۇپ يېتىشىمىز كېرەك. ئۈچىنچى، بىزنىڭ ھايات قېلىشىمىزنىڭ بىزنى سۆيگەنلەر ئۈچۈن ئەڭ چوڭ تەسەللى بولىدىغانلىقىنى، ئەگەر بىز ئۆزىمىزنى يوقىتىپ قويساق، ۋەتەندىكىلەرنىڭ ئۈمىدىنى يوقىتىدىغانلىقىنى تونۇپ يېتىشىمىز كېرەك. تۆتىنچى، ئۆزىمىزنى ئەيىبلەشنىڭ ھېچ ئىشقا يارىمايدىغانلىقىنى تونۇپ يېتىشىمىز، ئۇنىڭ ئورنىغا قولىمىزدىن كېلىشىچە ھەرىكەت قىلىشىمىز كېرەك. بەشىنچى، ئۆزئارا ئەيىبلەش ۋە ئۆزئارا ئىنكار قىلىشنى توختىتىپ، بىر-بىرىمىزگە دەستەك بولۇشىمىز كېرەك. ئالتىنچى، زۆرۈر بولغاندا پسىخىكا دوختۇرىغا كۆرۈنۈپ، ئۇلارنىڭ ياردىمىگە ئېرىشىشىمىز كېرەك. ئاخىرىدا ئامېرىكىلىق داڭلىق يازغۇچى، ئەڭ بازارلىق كىتاب ئاپتورى جېسسىكا ئورتناننىڭ تۆۋەندىكى سۆزلىرىنى كۆپچىلىككە تەۋسىيە قىلىمىز. گۇناھكارلىق تۇيغۇسى ئۆتمۈشنى ئۆزگەرتەلمەيدۇ. گۇناھكارلىق تۇيغۇسى كەلگۈسىنى ياخشىلىيالمايدۇ. گۇناھكارلىق تۇيغۇسىنىڭ يا باشقىلارغا، يا ئۆزىمىزگە ياردىمى بولمايدۇ. گۇناھكارلىق تۇيغۇسى مەسىلىمىزنى ھەل قىلالمايدۇ. گۇناھكارلىق تۇيغۇسى بىزنىڭ ئۆزگىرىش پەيدا قىلىش، كۈچلىنىش ۋە تەرەققىي قىلىش ئىقتىدارىمىزنى توسۇپ قويىدۇ. شۇڭا گۇناھكارلىق تۇيغۇسىدىن قۇتۇلۇشىمىز كېرەك. ئەرك يولىدىكى قىسمەتلەر. ئۈچىنچى قىسىم. مەنزىلگە يېتىش جەريانىدىكى مارافونچە جاپا-مۇشەققەتلەر. ئادىلجان ۋە ھەمراھلىرى خىتايدىن سالامەت چىقىش بەدىلىگە ھەر بىر ئادەم ئۈچۈن 10 مىڭ سوم خىتاي پۇلى تاپشۇرغان بولسا، لائوستىن ۋيېتنامغا ئۆتۈش ئۈچۈن قۇرامىغا يەتكەنلەر 200 دوللار، كىچىك بالىلار ئۈچۈن كىشى بېشىغا 100 دوللار بەرگەن. ۋيېتنامدىن كامبودژاغا ئۆتۈش ئۈچۈن ھەر بىر ئادەم ئوخشاشلا 200 دوللار تاپشۇرغان. ئۇ يەردىن تايلاندقا ئۆتۈش ئۈچۈن ھەر بىر كىشى 300 دوللار تاپشۇرۇشقا مەجبۇر بولغان. ئادىلجاننىڭ يەنە بىر دوستى مەمتىمىن شۇ چاغدىكى ئەھۋالنى ئەسلەپ مۇنداق دەيدۇ: بىز لائوسقا ئۆتۈپ كەتكۈچە يەتتە كېچە-كۈندۈز ئاچ ۋە ئۇيقۇسىز قالغاچقا، ئامالسىز ئىككى كۈن تۇرۇپ قالدۇق. ئۈچىنچى كۈنى قاچاقچى خىتايلار بىزنى ئالدىرىتىپ، تېزدىن ۋيېتنامغا يولغا سېلىۋەتتى. چۈنكى ئۇلارنى يۈننەن چېگرىسىدا كۈتۈۋاتقان يەنە باشقا ھىجرەتچىلەر بار بولۇپ، ھەرقايسى دۆلەت چېگرالىرى ئىچىدە ئەنە ئاشۇ يۈننەندىن لائوسقا بارىدىغان قاچاقچىلىقنىڭ تاپاۋىتى ناھايىتى ياخشى ئىدى. يەنى خىتايدىن بىر ئادەمنى لائوسقا ئېلىپ چىقسىلا، 1500 ئامېرىكا دوللىرى كىرىم قىلالايتتى. بۇنچىلىك چىقىم ۋيېتنام، كامبودژا، تايلاند چېگرالىرىدىكى تاپاۋەتنىڭ يىغىندىسىدىنمۇ ئېشىپ كېتەتتى. پەقەت تايلاند ئارقىلىق مالايسىياغا بارىدىغان قاچاق يولىلا ئەڭ قىممەت بولۇپ، كىشى بېشىغا 1300 دوللار توغرا كېلەتتى. نېمىنى دېگەن بىلەن، بىز بۇ يېڭى يولنىڭ تۇنجى يولۇچىلىرى بولغاچقا، تەلىيىمىز ئوڭدىن كېلىپ، يا تۇتۇلۇپ قالماي، يا خىتايغا قايتۇرۇلماي، يا تۇرۇشلۇق ئەللەر تەرىپىدىن ئېتىۋېتىلمەي، سالامەت مەنزىلگە كېلىۋالدۇق. بىز لائوستىن چىقىپ، ۋيېتنامنىڭ غەربىدىكى بىر تاغلىق خىلۋەت كەنتتە تۆت-بەش كۈن تۇرۇپ قېلىپ، ئاندىن كېيىن خانويدىن خوچىمىنغا ئاپتوبۇس بىلەن باردۇق. ئۇ يەردە ئىككى كېچە-كۈندۈز تالادا تۈنەشكە مەجبۇر بولدۇق. چۈنكى نە پاسپورت، نە يول خېتى يوق ئىدى. بار پۇلمۇ ياتاق ئېچىشقا يەتمەيتتى. يەتسىمۇ، ھېچقانداق كىملىكسىز مېھمانخانىلارغا بېرىش، ئۆزىمىزنى ئۆزىمىز تۇتۇپ بەرگەندىن باشقا چوڭ ئىشقا يارىمايتتى. ئاندىن كېيىن مەلۇم بىر كېچىسى ئادەم بېلىكلىرى بىلەن كېلىشىپ، قاچاق يول ئارقىلىق چېگرادىن ئۆتۈپ، كامبودژا تەۋەسىگە كىردۇق. ئاندىن ئۇ يەردە 6 كۈن تۇرغاندىن كېيىن، بىزگە ئوخشاش قېچىپ چىققانلار بىلەن ئۇچرىشىپ قالدۇق. ئۇلار بىلەن پاراڭلاشقاندىن كېيىن، شۇ يەردىكى ئادەم قاچۇرۇش بېدىكلىرى بىلەن بىر مۇنچە تالاش-تارتىش قىلىپ يۈرۈپ، كېلىشىپ، بىر كېچىدىلا تايلاندقا ئۆتۈپ كەتتۇق. بىز تايلاندقا كىرگۈچە چېگرادىكى ئورمانلىقتا ئىككى كېچە-كۈندۈز تۇرۇپ قالغان ئىدۇق. ئۇ يەردىمۇ ئاچ قالدۇق. ھەتتا 65 كىلوگراملىق بىرىمىز 48 كىلوگرامغا چۈشۈپ قالدۇق. بۇرۇن چانمىغان ھاردۇقلار ۋە ئۇپراشلارنىڭ تەسىرى ئەمدى رەسمىي كۆرۈلۈشكە باشلىدى. شۇنداقتىمۇ غايەت زور تەۋەككۈلچىلىك بىلەن ھېچقانداق رەسمىيەتسىز تايلاند تەۋەسىگە سالامەت كىردۇق. تايلاندتا قاچاقچىلار بىلەن شېرىكچىلىكى بار بىر بىنادا 16 كۈن تۇرۇپ قالدۇق. بىر تەرەپتىن بۇ يەردىكى بىخەتەرلىك مەسىلىسى، يەنە بىر تەرەپتىن خىتايغا قايتۇرۇلۇش خەۋپى بىزنى قىينايتتى. شۇڭلاشقا، ئۇ يەردە ئۇزۇن تۇرالماي، بانكوكقا بېرىپ، باشقا ئىنساپلىقراق قاچاقچىلارنى تېپىپ، مالايسىياغا ئۆتۈپ كەتمەكچى بولدۇق. يېنىمىزدا پۇلىمىز ئاساسەن قالمىغان ئىدى. باشقىلار بىلەن ئۆتنە يېرىم قىلىشقانلارنىڭمۇ يانچۇقى قۇرۇغدىلىپ قالغان ئىدى. بۇ ھالەتتە تايلاندتا داۋاملىق تۇرۇش مۇمكىن ئەمەس ئىدى. چۈنكى بىز بىلەن ئوخشاش ۋاقىتلاردا مۇشۇ قاچاق يولى بىلەن تايلاندقا كېلىۋاتقان بىر قېرىندىشىمىز ۋيېتنامدا يەرلىكلەر تەرىپىدىن بۇلاڭ-تالاڭ قىلىنىپ، بارلىق دەسمايىسىدىن ئايرىلىپ قالغان ئىكەن. ئۇ ھەتتا ئاچلىقتىن بىر تۇخۇم ئېلىپ يېگۈدەكمۇ ئەھۋالى قالمىغاندا، تەلىيىگە ۋيېتناملىق بىر ئائىلە كىشىلىرى ئۇنىڭغا ياردەم قىلىپ، ئۇنىڭ كامبودژا ئارقىلىق تايلاندقا ئۇتۇقلۇق كېتىۋېلىشى ئۈچۈن ياردەم قىلغان ئىكەن. ئۇنىڭ ئېيتىشىچە، بەزى ۋيېتناملىقلار ئۇنى نەچچە قېتىم باشقىلارغا ئەرزان باھادا سېتىۋەتكەن بولۇپ، ئۇ ھەر قېتىم ئۇتۇقلۇق قېچىپ كېتىپ ئامان قالغان ئىكەن. ناۋادا تۇتۇلۇپ قالغان بولسا، ئۆلتۈرۈۋېتىلىش ئېھتىمالىنىڭ زورلۇقىنى ئېيتقاندا، تېنىمىز شۈركۈنۈپ كەتكەن ئىدى. ھەر ھالدا، ئاللا بىزگە ئۇنچىلىك قورقۇنچلۇق ۋە قاباھەتلىك قىسمەتلەرنى كۆرسەتمىگەن بولسىمۇ، بىراق بىزمۇ قاتتىق قورقۇنچ ۋە ئېغىر ئەنسىزلىك، چىدىغۇسىز ئاچارچىلىق، جاندىن ئۆتكەن ھارغىنلىق ۋە ئۇيقۇسىزلىقنىڭ تەمىنى راۋۇرۇس تېتىپ كۆردۇق. شۇنداقتىمۇ، ئاخىرقى مەنزىلگە ئۇتۇقلۇق يېتىپ كېلەلىگەچكە، يولدا تارتقان جاپا-مۇشەققەتلىرىمىزنى ئۇنتۇپ كەتتۇق. ھاردۇقىمىزمۇ بىراقلا چىقىپ قالدى. ئادىلجان باشلىق يىگىتلەر تايلاندتا ئازراق ئارامىنى ئېلىپ، ھاردۇق چىقارغۇچە يانۋارمۇ ئاخىرلىشىپ، فېۋرال ئېيى كەپ قالغان ئىدى. ھازىر ئۇلارنى ئىككى خىل ئېغىر ئەندىشە چىرمىۋالغان ئىدى. بىرى بىخەتەرلىك جەھەتتىكى جان قايغۇسى. يەنە بىرى تايلاندتىن مالايسىياغا ئۆتۈپ كەتكۈدەك يېتەرلىك ئىقتىساد ئىدى. ئۇلار ھەر خىل چارە-تەدبىرلەرنى ئويلىنىپ كۆرگەن بولسىمۇ، بىراق قولىدا ھېچقانداق سالاھىيەت كىنىشكىسى بولمىغاچ، تايلاندتا ئىشلەپ پۇل تېپىپ مەقسىتىگە يېتەلمىگەن. بۇ ئارىدا ئۇلار بانكوك ۋە باشقا شەھەرلەردە تۇرالماي، جەنۇبتىكى بىپايان ۋە قورقۇنچلۇق ئىپتىدائىي ئورمانلىققا نەچچە قېتىم بېرىپ، ئەرزان باھادا مالايسىياغا ئۆتكۈزۈپ قويىدىغان ئىنساپلىق قاچاقچىلارنى ئىزدەيدۇ. ئويلىمىغان يەردىن ئۇلار بۇ ئورمانلىقتا چېگرادىن ئۆتۈشكە پۇلى يوق، يا كەينىگە قايتىپ ئىجارە ئۆيلەردە تۇرغۇدەك ئەھۋالى يوق يۈزدەك ئۇيغۇرلارنى ئۇچرىتىدۇ. بۇ يەردە ئايلاپ تۇرۇپ قالغان باشقا ئۇيغۇرلاردىن ھەممىنى سوراپ باققان بەش يىگىت لەسسىدە بولۇپ قالىدۇ. ئۇلارمۇ باشقا چارە يوقلۇقىنى ھېس قىلىپ، باشقىلار بىلەن بىللە مۇشۇ ئورمانلىقتا يېتىپ قوپۇپ، بىر مەزگىل پۇرسەت كۈتۈشنى توغرا كۆرىدۇ. چۈنكى بۇ چاغدا ئۇلارنىڭ تايلاندتا پۇل تۆلەپ ئىجارە ئۆيدە تۇرغۇدەك مادارى قالمىغان ئىدى. ئۇزۇندىن بېرى ۋەھىمىلىك ۋە خېلىلا تىلسىماتلىق رىۋايەت تۈسىگە ئىگە خەتەرلىك ئورمانلىق بىردىنلا ئەركىنلىك ئۈچۈن قۇللۇقنى رەت قىلىپ، تەۋەككۈلچىلىك بىلەن ئەركىن دۇنياغا قاراپ ئاتلانغان ساددا ئۇيغۇرلارنىڭ ئەڭ ئىشەنچلىك بىخەتەر قونالغۇسىغا ئايلىنىپ قالغان. ئەزەلدىن بۇيان ئەجدادلىرى تەبىئەت بىلەن چىقىشىپ ۋە ئۇنى بويسۇندۇرۇپ ئۆتكەن ئۇلۇغ مىللەتنىڭ پۇشتىمۇ ئانا ۋەتىنىدىن يىراقتىكى ئادەمنىڭ تېنىنى شۈركەندۈرگۈدەك تۈرلۈك خەتەرلەر بىلەن توشقان ۋەھىمىلىك ئورمانلىقنى ئەڭ يېقىشلىق ۋە بىخەتەر ئورۇن قىلالىغان ئىدى. بەلكى ئىنسانلار بۇنىڭدىن ھەيران قېلىشى مۇمكىن. لېكىن ئۇلار شۇنى ئۇنتۇپ قالماسلىقى كېرەككى، بۇ مىللەت ئەزەلدىن تەبىئەتكە دۈشمەنلىك قىلىپ باقمىغان. تەبىئەتتىن قورقۇپمۇ قالمىغان. ئەكسىچە، چۆلنى بوستان، تاغنى تالقان، تاشنى گۈلخان قىلىپ، ياشىغانلا يېرىدە مۆجىزە يارىتىپ كەلگەن. تولىمۇ ئەپسۇس. ھەقىقىي قەبىھلىك ۋە ياۋۇزلۇق يەنىلا ئىنسانلىقىدىن تامامەن نېسىۋىسى بولمىغان خىتايلار تەرىپىدىن كەلدى. ئاش بەرگەنگە مۇش بېرىدىغان بۇ پەس ۋە قۇۋ مەخلۇقلار ئۇيغۇرلارغا ئۆز ئانا يۇرتىنى تۈرمە زىندانلارغا ئايلاندۇرۇپ قويمىغان بولسا، ئۆز زېمىنىدىن تولىمۇ ئۇزاقتا جايلاشقان ئۇيغۇر ۋەتىنىنى ئىشغال قىلىۋالمىغان بولسا، بۇ قەيسەر مىللەتنىڭ پۇشتى بۈگۈنكىدەك ئانا يۇرتىدا تۇتقۇن، چەت ئەللەردە قاچقۇنغا ئايلىنىپ قالمىغان بولاتتى. بەلكى ئىنسانىيەتنىڭ يۈكسىلىشى ۋە تەرەققىياتى ئۈچۈن ئۆزىگە لايىق تۆھپە قوشۇپ، نام قالدۇرۇشى تامامەن مۇمكىن ئىدى. چۈنكى بۇ مىللەت ھەرگىزمۇ خىتايلار بىلجىرلاۋاتقاندەك دۆت، قالاق ۋە ئارقىدا قالغان مىللەت ئەمەس. دەل ئەكسىچە، گېرمان ئارخېئولوگى فون لېكون بۇندىن 110 يىللار بۇرۇن ئېيتقاندەك، شۇ دەۋردىكى، يەنى ئوتتۇرا ئەسىردىكى ياۋروپا دۇنياسىغا سېلىشتۇرغاندا، ئۇيغۇرلارنىڭ قانۇن ھەققىدىكى بىلىمى ناھايىتى ئۈستۈن ئىدى. شۇ چاغدا ياۋروپادا پەقەت بىر قانچە قەلئە يىگىتلىرى يېزىق ۋە مۇناسىپ قانۇنىي ئىبارىلەر بىلەن ئاران توختام تۈزۈش سەۋىيەسىگە يەتكەن. ھالبۇكى، ئۇيغۇرلاردا بولسا بىر دېھقان ۋە بىر قول ھۈنەرۋەنمۇ بۇنى بىلەتتى. ھوقۇقىي ئۆلچەملەر ۋە قانۇنلار بولسا يۈكسەك دەرىجىدە تەرەققىي قىلغان ۋە مۇكەممەل ئىزچىللاشتۇرۇلغان ھوقۇق ئەمەلىيىتىنىڭ دەلىلى ھېسابلىنىدۇ. ئەگەر بۇ مىللەتكە باشقا ئىلغار مىللەتلەرگە يارىتىپ بېرىلگەن ئەۋزەل شارائىت يارىتىپ بېرىلگەن بولسا، بۇ ئەقىللىق مىللەت ھەممىنى ئارقىدا قالدۇرۇپ ئىلگىرىلەپ كەتكەن بولاتتى. دېگىنىدەك قالتىس مىللەت ئىدى. ھازىر خىتاي تەرەپ بىزنى قارىلاۋاتقان، ياساپ چىققان بارلىق ساختا ۋە سەلبىي ئوبرازلار ئەمەلىيەتتە دەل ئاشۇ خىتايلارنىڭ ھەقىقىي ئوبرازى ئىدى. شۇڭلاشقا خىتايلار ئىلغار ۋە كۈچلۈك مەدەنىيەتكە ئىگە مىللىتىمىزنىڭ نەسلىنى قۇرۇتۇپ، ئاندىن ئۆزى ئۇيغۇر مەدەنىيىتى بىلەن قوراللىنىپ، ئۆزىنىڭ كەلگۈسى بىر ئەسىرلىك دۇنيادىكى دەرىجىدىن تاشقىرى يېگانە كۈچكە ئايلىنىش غەرىزىنى ئىشقا ئاشۇرماقچى بولۇۋاتىدۇ. كاشكى، پۈتۈن دۇنيا خىتاينىڭ بۇ قارا نىيىتىنى بالدۇرراق ھېس قىلالىغان بولسىدى، ئۇيغۇر ئوغلانلىرى ئۈستى ئوچۇق تۈرمىگە ئايلانغان، ئۆز ۋەتىنىدىكى زىنداندا چىرىپ كەتمىگەن مۇشۇ يىگىتلەرمۇ يىراقتىكى تايلاند ئورمانلىقلىرىدا جان قايغۇسىدا قالمىغان ۋە شۇ ئەللەرنىڭ قولىدا ناھەق ئېتىلىپ كەتمىگەن بولاتتى. بىردىنلا ئىككى تاشنىڭ ئارىسىدا قالغان يىگىتلەر، نېمە قىلىشىنى بىلەلمەي تۇرغان يىگىتلەر مۇشۇ ئورمانلىقتا باشقا ئۇيغۇرلار بىلەن 40 كۈندەك ياشاپ بېقىپ، ئاخىرىدا تەن سالامەتلىكى زادىلا يار بەرمەي، يەنىلا قايتىدىن بانكوكقا قايتىپ كېتىپ، باشقا چارە تېپىشنى تاللاشقا مەجبۇر بولىدۇ. چۈنكى بۇ ئورمانلىقتا قاچاقچىلار ئۇلارغا تەمىنلەپ بەرگەن قۇرۇق گۈرۈچ، سۈپىتى ئۆزگىرىپ كەتكەن تەمسىز ۋە تۇزلۇق كۆكتاتلار ئەزەلدىن ئۆزىگە خاس ئىلمىي ئوزۇقلىنىش ۋە كۈتۈنۈش ئۇسۇلىغا ماسلىشىپ كەتكەن ئۇيغۇر يىگىتلىرىگە زادىلا ياقمايدۇ. ھەتتا ئاشقازىنى ئاجىز بىر قانچە كىشى مۇشۇ تۈپەيلىدىن ۋاقىتسىز قازا قىلىپ كېتىدۇ. بۇ ئىشلار ھەممەيلەننى قاتتىق ئازابلايدۇ. تىرىكى ۋەتىنىگە سىغمىغان ئۇيغۇرنىڭ ئۆلۈكىمۇ ئانا ۋەتىنى سىرتىدا مەڭگۈلۈك قېپ قالغان ئىدى. يەنە تالاي كىشىلەرنىڭ جەسەتلىرى ۋەتىنىدىن ئۇزاقتا توزۇپ كېتىشىنى ھېچكىم توغرا پەرەز قىلالمايتتى. شۇنداق قىلىپ، تايلاندلىقلارنىڭ تاماقلىرىغا زادىلا كۆنەلمىگەن يىگىتلەر بىراقلا ماغدۇرى تۈگەپ يېتىپ قېلىشتىن ئاۋۋال بۇ ئورمانلىقتىن چىقىپ، بانكوكقا قايتىپ كېتىپ، ۋەتىنىدىن بىر ئاماللار بىلەن پۇل سالدۇرماقچى بولىدۇ. تاماققا كۆنەلمەستىن باشقا، بۇ ئورماندىكى ھەر خىل ھاشاراتلار، بولۇپمۇ پاشىلار سەۋەبلىك ئۇلارنىڭ بەدەنلىرى تولا قىچىشىپ ۋە ئىششىپ ئارام بەرمىگەن ئىدى. قاشلىغان ۋە تاتلىغان يەرلەرنىڭ تېرىلىرى زەخىملىنىپ، باشقا قان شورىغۇچى جانىۋارلارنى جەلپ قىلغىنى تېخىمۇ يامان بولغان ئىدى. ئۇنىڭ ئۈستىگە بۇ يەرنىڭ نەم ھاۋاسىمۇ ئۇلارنىڭ تەن سالامەتلىكىنى ئاجىزلاشتۇرۇپ قويغان ئىدى. چۈنكى ئۇيغۇرلار ياشايدىغان جاي قۇرغاق ۋە ئىسسىق جاي بولۇپ، شەرقىي جەنۇبىي ئاسىيانىڭ تروپىك بەلبېغىغا يېقىن بولغان يامغۇرلۇق ۋە نەم ئورمانلىق ئۇلارغا پەقەتلا ياقمىغان ئىدى. ئۇلار بۇ چاغلاردا ئىختىيارسىز ۋەتىنىنى ئەسلىشىپ يىغلىشىپ كېتەتتى. بىرەر ئۇيغۇرچە ناخشا قويۇلۇپلا قالسىلا، ئۆزىنى تۇتالماي ئۈنسىز ياش تۆكەتتى. شۇنداقتىمۇ ئۇلاردا كۈچلۈك ئېتىقاد بولغاچقا، ھەر كۈنلۈك نامازلىرىنىڭ ئالدى-كەينىدە ۋە كېچىلىرىدە ئاللاھقا مۇناجات قىلىپ، بۇ ئېغىر ۋە چىدىغۇسىز جاپا-مۇشەققەتلەردىن تېزراق خالاس قىلىشىنى ۋە ئۆمرىنىڭ ئاخىرىنى ئانا ۋەتىنىدە ھۆر ئەركىن ھالدا ئۆتكۈزۈشكە مۇۋەپپەق قىلىشىنى توختىماي تىلەيتتى. شۇ ۋەجىدىن ئۇلار ئىنسان تەسەۋۋۇر قىلغۇسىز قىيىنچىلىقلار ۋە كىرىزىسلار ئۈستىدىن غەلىبە قىلالىغان ئىدى. شۇنداق قىلىپ، بەش يىگىت يەنە باشقا 15 نەپەر ياش بىلەن بانكوكقا قايتىپ كېلىدۇ. بۇ قېتىم ئۇلارنىڭ تەلىيى يەنە ئوڭدىن كېلىدۇ. چۈنكى شۇ چاغلاردا ۋەتىنىمىزدە بىر قىسىم خەلقئارالىق ئەپلەرنى بىمالال ئىشلەتكىلى بولىدىغان بولۇپ، ئۇيغۇرلار شۇ ئەپلەر ئارقىلىق بىر تەرەپتىن ئۇرۇق-تۇغقانلىرىنى ئۆزىنىڭ سالامەت ئىكەنلىكىدىن خەۋەرلەندۈرسە، يەنە بىر تەرەپتىن شۇ ئەپلەر ئارقىلىق ئالاقىلىشىپ، ئېھتىياجىغا يارىشا ئىقتىسادنى ۋاسىتىلىق سالدۇرۇپ، ئىشلىرىنى ئالغا باستۇراتتى. بۇ قېتىم بانكوكقا قايتقاندا، ئادىلجان شۇ يەردە پۇل يۆتكەش بىلەن شۇغۇللىنىدىغان بىر تونۇشىنى ئۇچرىتىپ قېلىپ، ھاياجانلىنىپ كېتىدۇ. شۇنداق قىلىپ، پۇل ئىشىمۇ ھەل بولىدۇ. تونۇشى ئۇنىڭغا ۋە ھەمراھلىرىغا مالايسىياغا كېتىۋالغۇدەك پۇل ھەل قىلىپ بېرىدىغان، ئۇلار بۇ پۇلنى تۈركىيەگە بېرىۋالغاندىن كېيىن ئاندىن قايتۇرۇپ بېرىدىغان بولۇپ پۈتۈشىدۇ. نەتىجىدە ئۇلار رەسمىي تەييارلىق بىلەن چېگراغا قاراپ ئاتلىنىدۇ. ئۇلار ھېلىقى ئورمانلىقنى كېسىپ ئۆتۈپ، تايلاند ۋە مالايسىيا چېگرىسىدىكى بىر تۈركۈم قاچاقچىلار بىلەن ئالاقىلىشىپ، ئۇ يەردىن بىر ئادەم 1200 دوللارغا دېيىشىپ، ئەتراپنى تۇمان قاپلىغان بىر كېچىسى تار دېڭىز بوغۇزى ئارقىلىق مالايسىياغا ئۆتۈپ كېتىدۇ. ئادىلجانلارغا كامبودژادا قوشۇلغان كورلىلىق ئەيساجان كۆزىنى ياشلىغان ھالەتتە ئەينى چاغدىكى چىدىغۇسىز قىيىن ۋاقىتلارنى ئەسلەپ مۇنداق دەيدۇ: ئەپسۇس، بىز تايلاندتىن مالايسىياغا بارغۇچە يول ئۈستىدە يەنە ئۈچ كۈن يوشۇرۇنۇپ تۇرۇپ قالغاچقا، بەك قىينالدۇق. چۈنكى بۇ ئورمانلىقتا ھەر خىل يىرتقۇچ ھايۋانلار ۋە زەھەرلىك ھاشاراتلار بار بولغاچقا، ھەر كۈنى نۆۋەتلىشىپ پوستتا تۇراتتۇق. ئويغانغاندا ھەر خىل قان شورىغۇچى قۇرتلارنىڭ ۋە سۈلۈكلەرنىڭ بەدەنلىرىمىزنى قانىتىپ، زەخىملەندۈرۈپ قويغىنىنى بايقايتتۇق. قاشلىساق قاپىراتتى. يەنىمۇ قاشلىساق، يارا ئېغىز ئېلىپ تېخىمۇ ئازابلايتتى. ساھىلغا يېقىن تۈنىگەنلەرنىڭ ئىشى تېخىمۇ تەس ئىدى. چۈنكى بۇ جايلاردا تىمساھقا ئوخشاش ھەر خىل قوش ماكانلىق يىرتقۇچلار بار ئىدى. بىز يېڭىلا كامبودژادىن تايلاندقا كىرگەندە، ئاۋۋال بىر دانە 19 كىشىلىك مىنىبۇستا 50 ئادەم 8 سائەتتە بانكوكقا كەلگەن ئىدۇق. ئاندىن كېيىن 16 كۈن ئۆتۈپ، بانكوكتىن پويىز بىلەن مالايسىيا چېگرىسىغا كەلدۇق. ئەپسۇس، تۇنجى قېتىملىق سەپىرىمىز ئۇتۇقلۇق بولمىدى. ئۇلار ئورمانلىقتا قالدى. مەن 22-فېۋرال بانكوكقا قايتىپ كەتتىم. ئۇلار پۇل ئىشىنى ھەل قىلغاندىن كېيىن، ئاخىرقى قېتىم ئاتلىنىپ، ئۇتۇقلۇق ئۆتۈپ كەتتۇق. بىز مالايسىياغا بارغاندىن كېيىنلا، ئالدىمىزغا بەش كىشىلىك مىنىبۇسلار كەلدى. بىز ئاشۇ بەش كىشىلىك مىنىبۇسقا 15 ئادەم قىستىلىپ يۈرۈپ ئورۇنلىشىپ، 10 سائەتتەك يول يۈرۈپ، مىڭ تەستە كۇئالالامپۇرغا كەلدۇق. بەختكە قارشى، يول ئۈستىدە ماشىنا بۇزۇلۇپ قېلىپ، خەقنىڭ نەزىرىدىن يىراق تۇرۇش ئۈچۈن بىر قومۇشلۇقتا بىر كېچە-كۈندۈز يوشۇرۇنۇشقا مەجبۇر بولدۇق. بۇ جەرياندا يەنىلا ئاچ قالدۇق. بىز ئۇ شەھەردە بىر كونا تونۇشىمىزنىڭ ئەرزان ئىجارە ئۆيىنى تېپىپ، تامامۇلاتى، پىۋىتو، كومباكتا 15 ئادەم، بۇنىڭ ئىچىدە ئۈچ ئەر-خوتۇن بار، 3 ئاي تۇرۇپ قالدۇق. بۇ جەرياندا يەنىلا سىرتقا چىقالماي، ئۆيگە سولىنىپ ياتتۇق. چۈنكى خىتايغا قايتۇرۇلۇش خەۋپى ئېغىر ئىدى. شۇڭا سىرتقا پەقەت بىر نەچچە تەۋەككۈلچى ياشلارلا كۈندىلىك ئېھتىياجلار ئۈچۈن بىر قېتىم چىقىپ كىرەتتى. 3 ئايدىن كېيىن بۇ يەردىن ھېچ يەرگە كېتەلمەي، 2014-يىلى 5-ئايدا ئۆلۈمنى كۈتۈپ ياتقاندىن كۆرە، تەۋەككۈل قىلىپ سىرتقا چىقىپ، باشقا دۆلەتلەرگە كېتىشنىڭ چارىسىنى ئىزدىدىم. بىراق، چېگرادىن چىقىدىغان چاغدا تۇتۇلۇپ قېلىپ، ئايروپورتنىڭ تۇتۇپ تۇرۇش ئورنىغا قامالدىم. قېرىشقاندەك، دەل شۇ چاغدا ئۈچ چوڭ كېلىشمەسلىك تەڭلا يۈز بېرىپ، بىز بىردىنلا قىل ئۈستىدە قالدۇق. ۋەتىنىمىزدىكى خەلقىمىزمۇ ئەنسىزلىك ئىچىدە قالدى. ئۇنداقتا ئەيساجان ئېيتقان ئۈچ چوڭ پالاكەت ۋە كېلىشمەسلىك قايسىلار ئىدى؟ بىلىشىمىزچە، ئالدى بىلەن 2014-يىلى 1-مارت ئۇيغۇرلار چەت ئەلگە قاچىدىغان ئەڭ بىخەتەر ئۆتەڭ بولغان كۇنمىڭ شەھىرىدە ئادەم چاناش ۋەقەسى يۈز بېرىپ، شۇ كۈنىلا خىتاي تەرەپ بۇ ۋەقەنى ئۇيغۇرلار قىلغان دەپ قارا چاپلىغان. ئەتىسى خىتايلار كۇنمىڭغا قاچقان. نەدىن كەلگىنى نامەلۇم بولغان 17 ياشلىق پاتىگۈل توختى ئىسىملىك بىر ئۇيغۇر قىزنى باش جىنايەتچى، ئەينى چاغدا ۋەقە يۈز بەرگەن نەق مەيداندا بولمىغان ھەم ۋەقە يۈز بېرىشتىن 3 كۈن ئىلگىرى، يەنى 27-فېۋرال خىتاي بىلەن ۋيېتنام چېگراسىدا چېگرادىن قېچىش گۇمانى بىلەن تۇتقۇن قىلىنغان ئىسكەندەر ئەھمەد، تۇرغۇن توخنىياز ۋە ھەسەن مۇھەممەد قاتارلىق ئۈچ ئۇيغۇرنى 1-مارت كۇنمىڭ پىچاقلىق ھۇجۇمىنى پىلانلىغۇچىلار دەپ ئەيىبلەپ، شۇ يىلى 11-سېنتەبىر ئۇلارغا ئۆلۈم جازاسى بەرگەن. ئۇلار نارازىلىق ئەرزى سۇنۇپ، بۇ تۆھمەتنى رەت قىلغان بولسىمۇ، بىراق خىتاي تەرەپ 2015-يىلى 24-مارت يەنىلا بۇرۇنقى ئۆلۈم جازاسىنى كۈچكە ئىگە دەپ جاكارلىغان. ئىككىنچى پالاكەت 2014-يىلى 8-مارت، شەنبە، مالايسىيانىڭ خىتايغا ئۇچقان ئايروپىلانى يوقاپ كەتتى. ئاقىۋەت ھېچكىمنىڭ دىققىتىنى تارتمىغان تايلاندتىكى خىلۋەت ئورمانلىقتا ئايلارچە پاناھلانغان ئۇيغۇرلار ئاشۇ نەس باسقان ئايروپىلاننى ئىزدەش ئۈچۈن ئورمانلىقنى كەڭ كۆلەمدە ئاختۇرۇشقا كەلگەن ساقچىلار تەرىپىدىن بايقىلىپ قېلىپ، 300 نەپەردىن ئوشۇق ئۇيغۇر قولغا ئېلىندى. مالايسىيادىمۇ نۇرغۇن ئۇيغۇرلار ساقچىلار تەرىپىدىن تۇتقۇن قىلىنىپ، تۇتۇپ تۇرۇش ئورۇنلىرىغا قامالدى. ئەيساجان ئەنە ئاشۇ جىددىي ۋە كەسكىن ۋەزىيەتتە تۇتقۇن قىلىنغانلارنىڭ بىرسى ئىدى. ئاخىرقى چوڭ سۇيىقەست ۋە كېلىشمەسلىك شى جىنپىڭنىڭ شۇ يىلى ئاپرېلدا ۋەتىنىمىزنىڭ قەشقەر ۋە ئۈرۈمچى شەھەرلىرىدە تۇنجى قېتىم زىيارەتتە بولۇۋاتقىنىدا، 19-ئاپرېل ئۈرۈمچى ۋوگزالىدا يۈز بەرگەن پارتلىتىش ۋەقەسى بولۇپ، شى جىنپىڭ شۇ ۋەقەنى باھانە قىلىپ، تۇنجى قېتىم قاتتىق زەربە بېرىش نامىدا ئۇيغۇرلارنى قانۇنلۇق باستۇرۇشقا يوليورۇق بەرگەن. ئەڭ يامان بولغىنى شۇ يىلى 22-ماي سەھەردە ئۈرۈمچىدە يۈز بەرگەن قىزىل تاغ ھۇجۇمى سەۋەبلىك، شۇ يىلى 27-مايدىن باشلاپ ۋەتىنىمىزدە كەڭ كۆلەمدە دۆلەت تېررورلۇقى باشلانغان. قىسقىغىنە 3 ئايدا تەرتىپلىك يۈز بەرگەن بۇ بىر نەچچە سىرلىق ۋەقەلەر تۈپەيلى ھىجرەتنىڭ ئالتۇن يولى دەپ ئاتالغان گۇاڭشى، ۋيېتنام، كۇنمىڭ، لائوس قاچاق يوللىرىنىڭ تاقىلىپ قېلىشىنى كەلتۈرۈپ چىقارغان. تايلاند تەرەپ ھېلىقى ئورمانلىقتا تۇتۇۋالغان ئۇيغۇرلارنى خىتايغا قايتۇرۇۋېتىش ھەققىدىكى گەپلەر كۆپىيىپ قالغاندىن كېيىن، مالايسىيادا چارىسىز ۋە پەرىشان ھالدا 5 ئايدەك تۇرۇپ قالغان ئادىلجان ۋە ھەمراھلىرى تەۋەككۈلچىلىك بىلەن قاراڭغۇ يوللار ئارقىلىق تۈركىيەگە كېتىش پىلانىنى جىددىيلەشتۈرىدۇ. نەتىجىدە، بىر قېتىملىق تۇتقۇن قىلىنىشتىن كېيىن قايتا قويۇپ بېرىلگەن تەلەيلىكلەر قاتارىدىكى ئۈچ يىگىت سالامەت تۈركىيەگە كېلىۋالىدۇ. بىراق، ئۇلارنىڭ ئىككى ھەمراھى داۋاملىق مالايسىيا تۈرمىسىدە قېپ قالىدۇ. ئۇنداقتا ئادىلجان ۋە ھەمراھلىرى مالايسىيادا قانداق قىسمەتلەرگە يولۇقتى؟ ئاندىن قانداق قىلىپ تۈركىيەگە سالامەت كېلىۋالدى؟ ئاندىن نېمىشقا سۈرىيەگە بېرىپ قالدى؟ ئاخىرىدا قانداق قىلىپ ئۇتۇقلۇق قايتىپ كېلەلىدى؟ بۇنىڭغا قىزىقساڭلار، دىققىتىڭلار كېيىنكى ساندا بولسۇن.